میرے انتہائی واجب الاحترام بزرگو، بھائیو، دوستو، سب توں پہلے دعا کرو جیندے ایصال ثواب واسطے کٹھے تھئے ہیں، اللہ تعالیٰ اوندے صغیرہ کبیرہ گناہ معاف فرماوے۔ آمین۔ اوکوں جنت دے اندر اعلیٰ مقام عطا فرماوے، اوندی قبر کوں جنت دا باغ بݨاوے۔ اساں جیڑھے زندہ ہیں، اللہ تعالیٰ ساکوں موت توں پہلے موت دی تیاری کرݨ دی توفیق عطا فرماوے۔ میرے دوستو، او عورت ایں دنیا توں رخصت نہیں ہوئی، بلکہ ہک وقت آسی، ایں دنیا دے اتے کوئی چیز نہ رہسی، صرف اور صرف اللہ تعالیٰ دی ذات باقی۔ تساں تے میں، بلکہ قیامت تک آوݨ والی امت، اساں آزاد نہیں، کہیں دے پابند ہیں۔ زمین دے اتے، آسمان دے تلے رہندے پئے ہیں، اساں آزاد نہیں، کہیں دے پابند ہیں۔ ول پابندی وی معمولی نہیں۔ ݙو نگراناں دے تحت ہر بندہ زندگی گزریندا پئے۔ ہک نگران ایں مونڈھے تے ٻیٹھے، ٻیا نگران ایں مونڈھے تے ٻیٹھے، ہک سڄے تے ٻیٹھے، ٻیا کھٻے تے ٻیٹھے۔ سڄے آلا نیکیاں لکھدا ٻیٹھے، اللہ معاف کرے، تے کھٻے آلا برائیاں لکھدا ٻیٹھے۔ ایکوں اللہ تعالیٰ نے امیر بݨائے، سڄے مونڈھے آلے کوں اللہ نے امیر بݨائے۔ اے کھٻے مونڈھے آلا سڄے مونڈھے آلے دی جیویں مرضی آکھے کر ݙیندے، لیکن اے جیڑھا کھٻے مونڈھے آلا اے ایندا پابند ہے۔ اے ایندے کول پچھدے، پچھے اپݨی کارروائی کریندے۔ پچھو کیویں؟ ہک بندے نیکی دا ارادہ کیتا ہے، جیڑھا سڄے مونڈھے تے ٻیٹھے، ایں فوراً ثواب لکھ ݙتا ہے۔ ایں ارادہ کیتے، نیکی نس کیتی، ایں ثواب لکھ ݙتے۔ تے جیڑھا کھٻے مونڈھے تے ٻیٹھے، اگر بندے دے دل دے وچ کوئی غلط وسوسہ پیدا تھئے، چوری کراں ہا، فلاں غلط کم کراں ہا، فلاں غلط کم کراں ہا، ارادہ تاں کر گھدس، ارادہ کر گھدس، لیکن ایں لکھیا، تھوڑا جیہا الوا ہے، ناراض ہی نہ تھیوائے، لیکن ایں تاں لکھ ݙتا ہا ارادہ، ثواب ایں تاں لکھ ݙتا ہا، لیکن ایں لکھیا نہیں۔ ایں ایندے کول پچھے، سڄے مونڈھے آلے کول پچھے، یار ارادہ کیتی کھڑے۔ ہݨ سڄے مونڈھے آلا آہدے، یار متاں شرم آ ونڄے، متاں شرم آ ونڄے، خدا کول ݙردا ہووے۔ میرے دوستو، حدیث پاک وچ موجود ہے، اے چل پئے، آخر جیڑھی غلطی دا وسوسہ ایندے دل وچ ہئی، او کر ٻیٹھے۔ جیڑھے ویلے کر ٻیٹھے، ولا وی ایں پچھے، یار ہݨ کیویں کراں؟ ہݨ تاں کیتی ٻیٹھے۔ اوں آکھے، یار ہݨ وی بس کر، متاں شرم آ ونڄس۔ اللہ تعالیٰ کول معافی منگے جا۔ حدیث پاک دے اندر موجود ہے کہ ہک پہر تک اے گناہ لکھدا نہیں، روکی رہندے۔ جیڑھے ویلے ہک پہر گزر ویندے، ایں بندے کوں شرم نہیں آندی، ایکوں حیا نہیں آندی۔ ولا اے جیڑھا رجسٹر تیار کیتی ٻیٹھے، جیڑھی فائل تیار کیتی ٻیٹھے، ولا اوندے نامہ اعمال دے اندر اے گناہ لکھ ݙیندے۔ ولا لکھ ݙیندے۔ ہک ٻئی تہاکوں ڳالھ ݙساں، انہاں کول چکدی وی کشے نہیں وے۔ نہ ایندے کول تے نہ ایندے کول۔ ایندے کول۔ اتھاں تاں رشوت گھنݨی ہووے نا، اساں وت 10، 12 بندیاں کول لکدے ودے رہندے ہیں، لیکن اے لکݨ، الواؤ تاں، اے لکݨ نہیں ݙیندے، نہ اے لکݨ ݙیندے، نہ اے لکݨ ݙیندے۔ اے اوں ویلے، جس ویلے قیامت آلے ݙینہوار کھڑے ہوسوں تے نامہ اعمال سامݨے ہوسی۔ قرآن آہدے، فمن یعمل مثقال ذرة خیرا یرہ ومن یعمل مثقال ذرة شرا یرہ۔ نہ اے تھوڑی جئی نیکی چکیسی تے نہ اے تھوڑی جئی برائی۔ ہر شے سامݨے آ۔ میرے دوستو، میرے بزرگو، اللہ دا قرآن اعلان کریندا ہے، فرمایا، ووضع. اے اپݨے نامہ اعمال کوں ݙیہدائیں کھڑے تے روندائیں کھڑے، سوچیندائیں کھڑے، اے غلطی کیا، اے غلطی میں کیتی ہے، اے غلطی وی میں کیتی ہے۔ مال ھذا الکتاب لا یغادر صغیرۃ ولا کبیرۃ الا احصاھا۔ ہائے افسوس، میں کیہو جئی زندگی گزار کے آیاں۔ اس ویلے پتہ لڳسی، آہدے مال ھذا الکتاب، کیسی کتاب ہے، ایں تاں نہ میری چھوٹی حرکت چھوڑی ہے، نہ کوئی وݙی حرکت چھوڑی ہے۔ سبحان اللہ۔ اے تاں اوں ویلے پتہ لڳسی۔ میرے دوستو، میرے بزرگو، اڄ ظالم ظلم کریندا پئے، ایکوں ترس نہیں آندا، چور چوری کریندا پئے، ایکوں ترس نہیں آندا، شرابی شراب پیندا پئے، ایکوں اپݨی جان تے ترس نہیں آندا۔ میرے دوستو، میرے بزرگو، اے تاں قیامت آلی ݙیہاڑ پتہ لڳسی۔ دوسرے مقام تے آیا، الہ العالمین نے فرمایا، فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ۔ قیامت آلی ݙیہاڑ ݙو طبقے ہوسن، ہک طبقے دا نامہ اعمال سڄے ہتھ دے اندر ہوسی، اللہ معاف کرے، دوسرے طبقے دا نامہ اعمال کھٻے ہتھ دے اندر ہوسی۔ دعا کرو، دعا کرو کہ قیامت آلی ݙیہاڑ اساں ساریاں کوں نامہ اعمال سڄے ہتھ دے اندر ملے۔ آمین کہیں نہیں آکھی۔ کوئی اچا آکھو چا، متاں ملدا ہووے۔ اچا آکھو آمین۔ میرے دوستو، میرے بزرگو، اللہ دا قرآن اعلان کریندا ہے، جیڑھے بندے کوں نامہ اعمال سڄے ہتھ دے اندر ملسی، ول اے میدان دے اندر خوشیاں منیندا ودا ہوسی، ول اعلان کریندا ودا ہوسی۔ جس طرح دنیا دے اندر کوئی میٹرک دا سٹوڈنٹ ہووے، ایف اے بی اے دی ڈگری حاصل کیتی ہووے، اچھے نمبراں دے نال پاس تھیا ہووے، ول اے رشتے داراں کوں فون کر کے آہدے، لوگو، میݙا رزلٹ چیک کرو، میݙا امتحان چیک کرو، میݙا نتیجہ چیک کرو۔ ایں واسطے آہدے جو چنڳے نمبر آئن، تے جیڑھے بندے کوں نامہ اعمال سڄے ہتھ دے اندر مل ڳیا، اے وی اونویں خوشیاں منیندا ودا ہوسی تے اعلان کریندا ودا ہوسی، لوگو، ہاؤم اقرءوا کتابیہ، لوگو، او میری دنیا والی زندگی ݙیکھو، میں کیویں گزار کے آیا۔ اللہ نے آکھیا ہئی، رشوت نہیں گھنݨی۔ میں جیل دی پوسٹ تے ٻیٹھا ہامی، میں تنخواہ تے گزارا کریندا ہامی، رشوت دے قریب نم ویندا۔ رشوت دے قریب۔ جیل دی پوسٹ تے ٻیٹھا ہامی، میں تنخواہ تے گزارا کریندا ہامی، رشوت دے قریب نامی ویندا، سود دے قریب نامی ویندا، کوڑ نامی مریندا، وعدہ خلافی کہیں دے نال نامی کریندا۔ قرآن آہدے، ہاؤم اقرءوا کتابیہ، خوشیاں ہی منیندا ودے تے آہدا ودے، لوگو، او میݙا نامہ اعمال پڑھو۔ اڳوں قرآن آہدے، انی ظننت انی ملاق حسابیہ۔ اے وی آہدا ودے، میں دنیا دے اندر جیڑھی زندگی گزار کے آیا، اس ویلے میݙا یقین ہئی، بھاویں مربعے ہوون، بھاویں 2 لکھ دے قریب تنخواہ ہووے، بھاویں پجارو ہووے تے بھاویں بنگلہ ہووے، بھاویں کوٹھی ہووے، ہک ݙیہاڑ ضرور ضرور حساب ݙیوݨا ہے۔ تے اللہ دا قرآن آہدے، جیڑھے بندے دا اے یقین ہووے، اے یقین ہووے، فہو فی عیشۃ راضیہ فی جنۃ عالیہ، جیڑھے بندے دا اے یقین ہووے، ول او جنت دے اعلیٰ توں اعلیٰ درجے دے اندر ہوندا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ یقین ہووے، انی ظننت انی ملاق حسابیہ، کہ اللہ تعالیٰ نے جتنا رزق عطا کیتا ہے، وت ایندا حساب وی ݙیوݨا ہے۔ تے جیڑھے بندے دا اے یقین بݨ ڳیا کہ میں حساب ݙیوݨا ہے، قرآن آہدے، فہو فی عیشۃ راضیہ فی جنۃ عالیہ، ایسے اچھے بندے واسطے جنت انتظار کرے۔ اڳوں قرآن آہدے قطوفها دانية، ایسے بندے واسطے جنت دے پھلدار درخت جھکے پئن۔ کس واسطے؟ قرآن آہدے كلوا واشربوا، کھاؤ وی مزے نال، پیوو وی مزے نال، هنيئا بما أسلفتم في الأيام الخالية۔ اے ہے کیڑھا بدلہ؟ الٰہ العالمین نے فرمایا، جیڑھا بندہ دنیا دے اندر اللہ تے اللہ دے رسول دے حکم دے مطابق زندگی گزار کے آسی، اللہ دی مرضی دے مطابق زندگی گزار کے آسی، ول او بندہ جنت دے اندر اپݨی مرضی دے مطابق زندگی گزریسی۔ سبحان اللہ۔ لیکن تھوڑی جئی پابندی کرݨی پوسی۔ کوڑ توں اجتناب کرݨا پوسی۔ کہیں دا، اڄ کل لوکاں دی عادت ہے، بھیوالے ٻنے تے درخت بہا کر۔ اے کوئی دنیا دا دینی دنیاوی اصول نہیں کہ بھیوالے ٻنے تے درخت ہووے۔ ول انوں والا بندہ کیا کریندے؟ کھتور، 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 پروں والا درخت انوں والا۔ بس جیڑھے ویلے درخت بہاؤ اتنا ہوندا جتنی میݙی انڳل ہے، تے جیڑھے ویلے ٹکو فٹاں چ ہوندے، واہ۔ وت اتنا ہوندا۔ ایویں ہے؟ تے ٻنا تہاݙا کتنا ہوندا؟ ٻنا اتنا ہوندا ہے۔ ول نہ پتہ لڳدا اے درخت ایندا ہے، تے نہ پتہ لڳدا ایندا ہے۔ کتنے تئیں کھاساں؟ مولانا صاحب نے لکھے، ہک بندہ، بلکہ ݙو بھرا ہن، انہاں زمین تقسیم کیتی۔ تے ہک درخت دا رولا پئے ڳیا۔ کوئی زمین اوندے حصے چ کجھ آ ڳئی، کجھ اوندے حصے چ آ ڳئی، ہک درخت توں رولا پئے ڳیا۔ معاملہ چلدا چلدا عدالت۔ جیڑھے ایندی جیب وچ پیسے ہن مک ڳئے، جیڑھے اوندی جیب وچ ہن مک ڳئے۔ ہک بھرا ونڄ کے کنال زمین دی ویچ ݙتی ہے، اوں آکھیا میں غریب ہاں، میݙی کونی۔ او اپݨی جاہ تے وچیندا رہے، او اپݨی جاہ تے وچیندا رہے۔ ہک وقت آئے، او درخت بچے۔ ہݨ ٻہہ کے صلاح کیتی نے، یار ایویں کروں، ادھا توں گھن تے ادھا میں گھن۔ ہر شے لوکاں کوں ݙے۔ میرے دوستو، میرے بزرگو، اڳوں قرآن آہدے، وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِشِمَالِهِ۔ اللہ معاف کرے، ہک ٻیا طبقہ ہوسی جنہاں دا نامہ اعمال کھٻے ہتھ دے اندر ہوسی۔ جس ویلے انہاں کوں نامہ اعمال ملسی، اڳوں قرآن آہدے، فَيَقُولُ يَا لَيْتَنِي لَمْ أُوتَ كِتَابِيَهْ۔ اے جس ویلے اپݨے کرتوت ݙیکھسی تے اپݨی دنیا والی کمائی ݙیکھسی، کوڑ آیا ہے میں۔ ویندا کیتا ہا، کہیں دے ٻنے دا معاملہ ہا، میں ٻنا بھن گھدا، میں پڑوسی دا خیال نہیں کیتا، میں ابے دا خیال نہیں کیتا، میں اماں دا خیال نہیں کیتا۔ اے سارے کرتوت سامݨے آسن، تے جس ویلے آسن تے ول روندا کھڑا ہوسی، کیا آکھسی؟ ایہو جیہا نامہ اعمال میݙے سامݨے وی نہ آندا۔ لَمْ أُوتَ كِتَابِيَهْ وَلَمْ أَدْرِ مَا حِسَابِيَهْ يَا لَيْتَهَا كَانَتِ الْقَاضِيَةَ۔ روندا ہی کھڑے تے آہدا ہی کھڑے، ایں کنوں بہتر ہئی میݙے اتے موت آ ونڄے ہا، میں ایہو جیہا نامہ اعمال ݙیکھاں ہی نہ۔ يَا لَيْتَهَا كَانَتِ الْقَاضِيَةَ مَا أَغْنَىٰ عَنِّي مَالِيَهْ۔ ہݨ آہدا کھڑے، جیڑھے دولت دی خاطر میں ساری زندگی بھڄدا رہیا، اڄ او دولت وی لاپرواہی کر ڳئی ہے، اڄ او بنگلہ وی ساتھ نہیں ݙیندا، اڄ او کوٹھی وی ساتھ نہیں ݙیندی، اڄ او جائیداد وی ساتھ نہیں ݙیندی۔ اڳوں قرآن آہدے، هَلَكَ عَنِّي سُلْطَانِيَهْ۔ او کرسی وی چھکیج ڳئی ہے، جیڑھی کرسی دے پچھوں، جیڑھی کرسی دے پچھوں ایمان دا خیال نامی کریندا، جیڑھی کرسی دے پچھوں اولاد دا خیال نامی کریندا، جیڑھی کرسی دے پچھوں حلال دا خیال نامی کریندا، جیڑھی کرسی دے پچھوں حرام دا خیال نامی کریندا۔ عَنِّي الانبیاء تساں سݨیا ہوسی کہ آقا علیہ الصلوٰۃ والسلام دی بچپن والی زندگی یتیمی دے اندر گزری۔ ایں واسطے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم کوں یتیم دے نال بڑی محبت۔ اساں یتیم کول دور ٹپدے، متاں کشے ݙیوݨی۔ میرے دوستو، میرے بزرگو، علماء فرمیندن، عید دی ݙیہاڑ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم تشریف گھدی آندن۔ رستے دے اُتے چند ٻچے کھیݙدے کھڑن، سارے خوش کھڑن۔ ہک دور ونڄ کے ٻچہ روندا کھڑے۔ خود امام الانبیاء صلی اللہ علیہ وسلم چلدے چلدے، چلدے چلدے ایں ٻچے دے قریب پہنچن، اپݨی رحمت والا ہتھ، شفقت والا ہتھ ایں ٻچے دے سر تے رکھ کے پچھا، بیٹا، کیوں روندا ہے؟ سارے ٻچے خوش کھڑن، نویں کپڑے وی پاتی کھڑن، اکھیں دے اندر سرمہ وی پاتی کھڑن، تے توں روندا ݙسدا ہے۔ آہدے، اے اللہ دے رسول، میں نہ روواں تے کون رووے؟ میرے والدین ایں دنیا توں رخصت ہو ڳئے، ایں واسطے روندا کھڑاں۔ کہیں کوں ابے کپڑے پوائے ہوسن، کہیں کوں اماں کپڑے پوائے ہوسن۔ اڄ میری اماں ہووے ہا، میکوں کپڑے پواوے ہا، ابا ہووے ہا، میری اکھ دے اندر سرمہ پاوے ہا۔ تے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے او ٻچے کوں نال لایا، چلدیاں چلدیاں، چلدیاں چلدیاں گھر دے اندر پہنچے۔ فرمایا، عائشہ! جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ جلدی کرو، ایں یتیم ٻچے دی تیاری کرو، ایں یتیم ٻچے کوں کپڑے پواؤ، ایندیاں اکھیں دے اندر سرمہ پاؤ۔ ام المومنین نے تیاری کرائی ہے۔ جس ویلے یتیم ٻچہ تیار ہو ڳیا، ول امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے رحمت والا ہتھ رکھ کے، سر تے رکھ کے، سر تے رحمت والا ہتھ رکھ کے فرمایا، بیٹا، اڄ دے بعد اگر اماں یاد آوے، عائشہ تیری اماں ہوسی، ابا یاد آوے، میں محمد تیرا ابا ہوساں۔ سبحان اللہ۔ اساں کنے خیال ہی نہیں۔ هلك عني سلطانيه، روندے ہی کھڑے تے آہدے ہی کھڑے، ساری زندگی کرسی حاصل کریندا رہیا، لیکن اڄ کرسی وی چھکیج ڳئی ہے۔ اللہ دی قسم ہے، قرآن اٹھاؤ، قرآن پڑھو، اے ایویں روندا ہی کھڑا ہوسی تے آہدا ہی کھڑا ہوسی، اتنے تک اللہ دا اعلان تھیسی۔ قرآن آہدا، خذوه فغلوه۔ الہ العالمین فرمیسن، جلدی کرو، جلدی کرو، ایں بدبخت دے ڳلے دے اندر پٹا پاؤ، ڳلے دے اندر پٹا پاؤ، ایکوں چھک کے ثم الجحیم صلوه، ایندے ڳلے دے اندر پٹا پا کے جہنم دے اندر سٹ ݙیو۔ اللہ۔ کیکوں؟ جیندا نامہ اعمال کھٻے ہتھ وچ ہوسی۔ تے جنہاں دا نامہ اعمال سڄے ہتھ وچ ہوسی، اے مزے کرن۔ سبحان اللہ۔ میرے دوستو، میرے بزرگو، میں سݨا ہے عورت فوت ہوئی ہے، پتہ نہیں اوندے معصوم ٻچے ہوسن، نکے نکے ٻچے ہوسن۔ میں اخبار تے پڑھے، ہک عورت ٹوکا کریندی کھڑی ہے، بلکہ عورت نہیں، ٻچی ہے، 15 سالاں دی ہے یا 18 سالاں دی ہے، ٹوکا کریندی کھڑی ہے، ہک ہتھ مشین دے وچ لڳا ڳئے، ایں ٻئے ہتھ کوں بچاوݨ واسطے زور ݙتے، ٻیا ہتھ وی لڳا ڳئے۔ اللہ دی قسم ہے، انہاں لکھے، ہک ٻانہہ وی کٹیچ ڳئی ہے، ٻئی ٻانہہ وی کٹیچ ڳئی ہے۔ جس ویلے